ساݙے کولوں ہݨ بارش آئی ہے، تقریباً 15 منٹ آئی ہے، تقریباً ہئی ہلکی ہلکی ہے۔ تے اساں روٹی پکاوݨ کولوں کھڑے ہیں، ٻالݨ میݙا سناں تھیا پئے، ݙیہدے پئے وے۔ اے اتھاں سکی جائے درختیں دی وجہ کولوں، اے ݙیہدے پئے وے، درختیں دی آڑ کولوں تلے پاݨی نہیں آیا۔ میں کھڑی ہاں روٹی پکاوݨ واسطے۔ بارش آ ڳئی ہے، سالن وغیرہ میں پکائے، تے ساݙی ویڈیو دے نال جڑے رہوائے۔ میں روٹی تیار کر گھدی ہے۔ بارش ہݨ سروں ختم تھئی ہے، ہلکی ہلکی پھوار چلی رہ ڳئی ہے۔ پھوار دے وچ میں روٹی وی پکائی ہے، تے سالن تاں میں اندروں پکا گھدے۔ ݙیہدے پئے وے۔ کدو ہن، کدو۔ ہک کدو ہمسائیں کولوں پٹ آئے تے اساں پکائے سے۔ اچھا، نہیں کھاندا نہ کھاؤ، اے تساں کھاؤ۔ پڑھو بسم اللہ۔ ویورز کوں صلاح کر۔ آؤ سئیں، ویورز صاحب کھاندے وے۔ میں اڄ انہیں کوں الڳ ݙتی ہے روٹی تے میں اپݨی الڳ کیتی ٻیٹھی۔ ساݙی مزیدار بھاڄی ٹماٹریں کولوں، وصلیں کولوں علاوہ اے صرف کدو تے ایندے وچ پکی پئی، مرچیں وچ تے ٻی کیہڑی شے، گھیو۔ بس ایہے ݙو چیزاں ترائے ہن، نہ ٹماٹر ہن نہ وصل ہن۔ بسم اللہ الرحمن الرحیم۔ کیا حال ہے؟ طبیعت صحت ٹھیک ہے؟ میں ہاں بانو شہزادی، تساں ݙیہدے پئے میرا یوٹیوب چینل بانو لائیو ولاگ۔ بانو لائیو ولاگ وچ اڄ جڑی رہوائے، ساݙی ٻہوں ہی مزیدار ویڈیو تھیوݨ والی ہے۔ جنہیں جنہیں ساݙا چینل سبسکرائب کائنی کیتا، جلدی جلدی ساݙا چینل سبسکرائب کر گھنو تے لائک کر گھنو۔ اڄ دی طرح مزیدار ویڈیو، جیڑھے چینل تے نویں ہن، بیل آئیکن تے کلک کر کے آل تے کلک کریسن، ساݙی ویڈیو انہاں کول آسانی نال پہنچ ویسی۔ تے اڄ دی کرنے آں مزیدار ویڈیو۔ تے میں ایݙو ویندی پئی ہمی سریں دے تلے، تے اتوں ٻیٹھی ہے ماکھی۔ ݙر ڳئی آں۔ الیندی جا تے ݙر ڳئی آں۔ ماکھی درے لڳی ٻیٹھی ہے، پہاڑی ماکھی ہے، نہ ہووے پایا ونڄے۔ تے ساݙی ویڈیو دے نال جڑے رہوائے۔ ابا نندرا نہ کرو، اٹھو، گھر ڄلݨے ولا، رکشے آلا آوݨے۔ تے رکشے والے کوں ٹائم ݙتے سے، اساں کہیا کہ ساکوں چا ونڄیں، تے رکشے والا آوݨے 3 وڄے۔ تے میں ودی آں سامان دی پیکنگ کریندی۔ کڈھ رکھے می پا کے ویسن، حالی تائیں میں کچھے مچھے پاتی پن۔ تے بیگ تیار کیتی کھڑی آں، ݙیکھو بیگ پاڑیا پیا سارا۔ اے بیٹری، پرس میرا، تے اے چارجنگ والا پکھا نال نیوݨ سے۔ تے موسم دا کوئی پتہ نہیں لڳدا، کہیں ویلے جھڑ تھی ویندے تے کہیں ویلے بارش آوݨ پئے ویندی ہے تے کہیں ویلے دھپ نکلݨ پئے ویندی ہے۔ کل بارش ہئی، اڄ دھپ نکلی کھڑی ہے تے جھڑ وی ہے ہلکا ہلکا۔ تے مزید ݙسیا انہیں کہ اڄ بارش زور دی آوݨی ہے اتھاں ساݙے علاقے۔ ݙیکھو، ݙیہدے ہیں جو میݙے اللہ کوں منظور ہوسی او تھیسی۔ ساݙی ویڈیو دے نال جڑے رہوائے۔ یار رکشے والا آیا کھڑے، اٹھی۔ سامان کڈھ گھن توں، ہاں، دھاں، دھاں، تیرے کپڑے نکلے پن، جلدی کر۔ اے ٹھیک ہے، سلوار پاتی۔ نہ، توں دھاں، سلوار او پئی ہے، چولا پائی وی پا۔ تے رکشے والا آ چکے ساݙے کولوں، تے میں چادر شادر پاتی ٻیٹھی ہاں تے سامان شمان چیندے پن، فیضو سامان چیندا ودے، تے ساݙی ویڈیو دے نال جڑے رہوائے۔ کیونکہ کافی ݙیہاڑاں لئی ویندے ہیں، ولا وت زندگی رہی تاں ہن تاں زندگی دیاں ڳالھیں تے ولا ول آسوں۔ لے آساں توں۔ میں شام کنے پہلے آ۔ 5 کلے۔ شام کنے پہلے آ۔ تے اتھاں کیہاں کم کرݨے وی؟ کیڑھا؟ ادھر ڈھیر کم پیندے، میں کر کے سمجھ کے آندا پیا، میں اڳے نہیں آوندا۔ ابو نہ کر نور۔ نور فاطمہ آرام کر کے ٻہہ، ضد نہیں کریندا۔ اوئے اٹھی ٻہہ۔ فائنلی اساں اپݨے گھر پہنچ چکے ہیں تے میں پلیندی ودی ہمی سبزی کوں پاݨی، تے سبزی کافی زیادہ موئی پئی ہے۔ تے ایں وقت واسطے تہاݙے کولوں گھندے ہیں اجازت۔ اللہ حافظ، اڳلی ویڈیو تک ولا ملسوں۔ جتھاں رہو خوش رہو، آباد رہو، کوئی ݙکھ درد تکلیف میݙے ویورز تک نہ پہنچے۔ آمین ثم آمین یا رب العالمین۔ تے پلیز تساں ساݙی ویڈیو کوں ٻہوں زیادہ شیئر کیتا کرو۔ تہاݙے ہک سبسکرائب کرݨ نال یا لائک کرݨ نال کہیں دی زندگی دے مسئلے حل تھی سڳدن۔ تاں۔